Alors salut. Pour l'entretien du pélargonium, celui qui veut voir la vidéo en langue française, qu'il suit du début jusqu'à la 17e minute environ. مرحبا اللي بده يتابع الفيديو باللغة العربية كيف يعتنوا بالبيلاغونيوم يتابع الفيديو من ديال 17 تقريبا للآخر. Alors, on va parler maintenant du Pélargonium grandiflorum ou alors du Pélargonium à grande fleur. C'est une hybride, on ne va pas le trouver à l'état naturel comme ça, c'est fait par la main de l'homme. Bon, bien sûr, les couleurs, par hybridation, on aura plusieurs couleurs. C'est un géranium. Le Pélargonium, c'est de la famille des géraniums, c'est un cousin, donc voilà. Pélargonium, géranium, c'est la même chose. J'ai juste noté les étapes. Pour ne pas oublier d'en parler, on va commencer par l'origine. Le pélargonium nous vient d'Afrique du Sud. En général, tous les pélargoniums et tous les géraniums sont originaires d'Afrique du Sud. Mais celui-là, précisément, il nous vient d'Afrique du Sud. Donc c'est une plante qui va aimer la chaleur, qui va aimer le soleil et va détester l'excès d'humidité. Pour la température de la plante, c'est une plante qui doit être exposée en hiver entre 12 voire 10 degrés, mais pas plus. Pour des courtes périodes, quand on a une tempête qui passe, disons 5 voire 4, 5, 6 jours maximum, le pélargonium il va supporter entre 5, 6, peut-être 0 degré, mais juste pour quelques jours. Si l'hiver, si vous habitez dans une région où l'hiver à une température pendant les 3 mois, toute la période hivernale, entre 0 et moins 0, alors ne la plantez pas en pleine terre, ou alors si elle est plantée en pleine terre, et alors il faut lui mettre un voile d'hivernage, ou alors gardez-la en pot et faites-la entrer ou dans une serre, ou à l'intérieur de la maison, mais devant une fenêtre. Mais dans une région où la température ne descend pas à 10 degrés, ça va, on peut la garder dehors sans problème. Pour l'exposition, c'est une plante qui va adorer le soleil. Si vous voulez que votre géranium ou votre pélargonium soit généreux en fleurs, alors donnez-lui du soleil, du soleil, du soleil. Plus le géranium ou le pélargonium a du soleil et plus il va fleurir. Plus il a moins de soleil et plus il va moins fleurir. Donc pour la floraison, géranium ou pélargonium, c'est soleil, en plein soleil. Bon, là on est arrivé à la floraison. C'est une plante qui va fleurir, qui va bombarder le jardin avec sa floraison à la fin du printemps. Bon là on est tout juste au début du printemps, mais ils sont en fleurs tout simplement, c'est normal. Ils ont été plantés sous serre. Il fait plus chaud et alors c'est normal. Mais en général, si on parle du Liban, puisque je suis au Liban, ils vont fleurir à la fin du printemps et en été. Ça dépend. En Europe, ils vont fleurir à la fin du printemps aussi et peut-être en été, mais pas au début du printemps en tout cas. J'ai mes géraniums en pleine terre dans le sud Liban à 700 mètres. Ils n'ont pas encore fleuri, ils sont encore couverts. Ils fleurissent en général à la fin du printemps. On va avoir une très grande floraison au printemps et en été. Et on peut avoir toujours des fleurs qui vont démarrer et s'épanouir, mais en petite quantité, même à la fin de l'été et au début de l'automne. Pour l'arrosage, et l'arrosage a joué un rôle sur la floraison du géranium et du pélargonium. Bon, pour l'arrosage, c'est une plante qui ne va pas aimer les excès d'humidité. Moi, personnellement, quand ils sont en pot, je les arrose une fois par semaine, pas plus, en été. Et même en pleine terre, une fois par semaine, pas plus. Et même si le pot, si vous avez l'habitude d'arroser une fois par semaine, mais que vous, après quelques semaines, vous constatez que le terreau il est encore humide, à la base, ne l'arrosez pas. C'est que la plante n'a pas besoin d'eau. Sinon, si vous arrosez, et si le sol est humide et que vous arrosez, vous allez faire pourrir les racines et tuer la plante. C'est une plante qui ne va pas supporter les excès d'humidité dans son sol. Donc attendez que le sol soit bien sec avant, c'est pas un cactus, hein. Il doit avoir au moins à la moitié
Il faut juste attendre que le sol commence à sécher à la moitié du pot, quoi. Il ne faut pas qu'il soit aussi sec complètement, c'est pas bon. En général, moi personnellement, en été, je les arrose une fois par semaine. En hiver, je ne les arrose pas parce que je ne les ai pas en pot. Je les ai dans mon jardin et il va pleuvoir. Donc, je stoppe les arrosages en hiver. Pour le sol, bon, c'est une plante, les géraniums, elles sont plantées dans de la terre de jardin. Dans la terre de jardin, c'est une terre alcaline, elle est calcaire. Et mes géraniums n'ont aucun problème. Mes pélargoniums plutôt, je ne sais pas pourquoi je dis géranium, mes pélargoniums n'ont aucun problème et ils fleurissent chaque année. On peut la planter dans un sol, comme j'ai dit, dans un sol, dans une terre de jardin plutôt. Il va supporter le calcaire, mais en général, et si vous êtes sur les rayons et que vous trouvez un terreau spécial géranium, alors oubliez tous les sols et utilisez un terreau spécial géranium. Si vous n'avez pas trouvé un terreau spécial géranium, alors c'est une plante qui va fleurir, on va la planter dans un terreau spécial plante fleurie. Si vous n'avez pas trouvé les deux, une terre de jardin, ça fait l'affaire. C'est ce que je voulais dire. Voilà. Pour le rempotage, bon, en pleine terre, on ne va pas la rempoter, c'est logique. Mais dans un pot, comme ça, là, bon, là il a près de. C'est un géranium qui a environ un an et demi, je pense. Dans un pot comme ça, on va la rempoter chaque 2 ans, dans un pot un tout petit peu plus grand, dans un terreau spécial géranium, si vous n'avez pas trouvé. Terre de jardin ou terreau plante fleurie. Pour l'engrais, c'est normal, c'est une plante qui va fleurir, alors on va utiliser un engrais spécial plante fleurie. Une fois chaque 3 semaines, une fois par mois, au printemps et en été. Pour la taille, le géranium, il doit être le pélargonium et le géranium de toute façon. Je ne sais pas pourquoi, à chaque fois que je dis géranium, c'est la même chose, c'est la même famille. Pour le pélargonium et pour les géraniums, la taille est nécessaire. Tout simplement, si vous gardez votre pélargonium sans taille, il va se développer d'année en année, continuer à pousser, se dégarnir à la base, devenir du bois sec. La plante ne sera plus jolie à voir et même la floraison va diminuer. Donc, ce qu'il faut faire, à la fin de l'été, ça dépend des régions. En Europe, on va parler de la fin de l'été, début de l'automne. Au Liban, on va parler plutôt de la fin de l'automne. Moi, précisément, personnellement, je les taille à la fin de l'automne. On va rabattre la plante à moitié pour l'obliger à se ramifier et à faire une très belle touffe, à se densifier et pour donner une très grande floraison. Et c'est ce que je fais chaque année sur mes pélargoniums et sur mes géraniums, qui soient les géraniums lierre ou zonal ou patati patatène, tous mes géraniums. J'en ai plusieurs variétés au fait. C'était pour la taille. Donc il faut tailler le géranium et le pélargonium à moitié. Il ne faut pas la laisser pousser. Pour les insectes et les maladies de la plante, c'est une plante, comme j'ai dit, qui déteste les excès d'humidité. Il ne faut pas vraiment trop l'arroser, sinon vous allez créer dans son sol des maladies fongiques qui vont pourrir la plante, faire pourrir les racines et tuer la plante plutôt. On a aussi la rouille. Si on a une forte humidité sur la plante, le géranium et le pélargonium peut être atteint de la rouille. C'est une poudre orange qui va s'installer sur les feuilles. Bon, si on n'a pas une grande attaque, on va juste retirer les feuilles, mais si on a une très grande attaque, on est obligé d'utiliser du fongicide plutôt. Je déconseille parce que c'est un produit chimique. Moi, je déteste les produits chimiques. Donc, ce qu'il faut faire, ne jamais pulvériser de l'eau sur le feuillage des pélargoniums ou du géranium. Ils ne vont pas aimer. Ce n'est pas une plante exotique. Ce n'est pas une plante plutôt tropicale. Donc, ils n'aiment pas l'humidité sur son feuillage. C'est une plante de savane. Afrique du Sud, bien sûr. On a aussi les aleraudes. Bon, pour les aleraudes, il faut veiller à ne pas qu'ils commencent à se multiplier, sinon ça sera difficile après, même avec un pesticide.
parce que les aleraudes sont vraiment très résistants. Ce qu'il faut faire, dès qu'on capte les aleraudes c'est un tout petit papillon blanc, un tout petit papillon environ d'1 millimètre, pas plus qu'un millimètre, hein, l'aleraude. Ce qu'il faut faire, avec du scotch, on vient et on capture les aleraudes pour débarrasser la plante. Et c'est terminé. Mais il ne faut pas laisser, si on détecte des aleraudes sur la plante, on ne va pas les laisser, sinon elles vont se multiplier très rapidement et finalement, la plante sera vraiment très attaquée, elle va finir par mourir. On a aussi les pucerons. Les pucerons, c'est simple. Le puceron, du savon noir ou du savon liquide, n'importe quel savon, on le mélange avec de l'eau, paf, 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 une bonne fois, on va pulvériser une bonne fois sur la plante. Les pucerons ne vont pas supporter le savon. En 10 minutes, en 15 minutes, ils seront tous morts. On a les cochenilles farineuses. Les cochenilles farineuses aussi, s'il n'y a pas une grande attaque, on est obligé d'utiliser un pesticide. Et je suis contre les pesticides. Ce qu'il faut faire, dès qu'on détecte une cochenille farineuse, avec un coton-tige, un morceau de bois, n'importe quoi, un cure-dent, n'importe quoi, on va retirer les cochenilles, on va les écraser, on ne va pas les jeter parce qu'ils vont revenir. Et avec un coton imbibé d'alcool, on va essuyer à la place où était la cochenille ou alors pulvériser de l'alcool à la place où était la cochenille. Bon, en général, c'est tout, c'était tout sur la plante. On va parler maintenant je vais parler un peu de mon expérience avec les pélargoniums. En fait, quand j'ai acheté mon pélargonium, la première fois, c'était il y a 8 ans, il y a 8 ans environ. C'était celle-là, c'était cette couleur. Je ne savais rien sur la plante, je l'ai arrosée, je l'arrosais une fois chaque 2 jours, une fois chaque 3 jours. En 2 mois, 1 mois et demi, 2 mois, ma plante était, paf, terminée, morte. Je l'ai perdue à cause d'un excès d'humidité. L'année suivante, c'était celle-là. C'était cette couleur. J'ai acheté ce pélargonium. J'ai lu comment entretenir un pélargonium et comment en prendre soin du pélargonium. Je l'ai acheté, je l'ai mis en pot, il était sur mon mur. Je viens après 2 mois, ma plante a disparu. Ils me l'ont volé. Voilà, c'est tout. Donc, il y a 5 ans, j'ai acheté des pélargoniums de cette taille-là, que j'ai mis dans mon jardin. Je vais vous montrer. Je vais faire une toute petite pause. J'ai les photos sur le téléphone de ma mère. Je vais chercher le téléphone de ma mère, je vais vous dire. Je vais vous montrer juste un exemple. Ben voilà, je vous ai dit, j'ai acheté mes pélargoniums de cette taille. Ils étaient 4 couleurs différentes. Il y a 5 ans, je les ai mis en pleine terre, c'était en été. Et ça, c'était la 2e année. Bon, il y a la lumière. C'était la 2e année, c'est au début c'est à la fin du printemps, ils ont commencé à fleurir. Et là, celle-là, c'est l'année suivante, c'est l'année de l'an passé. J'en ai 4 couleurs. Ils ont grandi, ils m'ont pris toute la place. Et voilà. Bon. Ok. Bon. Et là, chaque année, je les rabats à moitié et ils poussent, ils se densifient et ils fleurissent. Pour la floraison, j'ai dit, il va fleurir jusqu'à l'automne. Hein. Ça dépend des régions, ou jusqu'à l'été, la fin de l'été, ou alors jusqu'à la fin de l'automne. Pour la multiplication, c'est une plante qui va être multipliée ou par semis, ou alors par bouturage. C'est facile, le géranium et le pélargonium, ils se bouturent facilement. On va juste, bien sûr, quand on va faire une bouture, on va éliminer les fleurs, bien sûr. On va prendre une tige environ de 10 voire 15 cm, couper les feuilles, garder 1 ou 2 feuilles par le haut. Et de l'hormone de bouturage, ça sera bien. Si vous n'avez pas, tant pis. On va la semer, on va la repiquer. On va faire la bouture dans un terreau spécial bouturage et laisser les racines se développer. On va toujours veiller que la motte soit toujours un tout petit peu humide. Il ne faut jamais que la motte d'une bouture devienne trop sec parce que les petites racines qui vont se développer ne vont pas supporter la sécheresse. Bon là, pourquoi j'ai acheté 5 géraniums
C'est un pélargonium, tout simplement parce que je suis tombé amoureux des patios de Cordoba. Si quelqu'un connaît les patios de Cordoba, c'est en Andalousie. Et donc j'ai voulu faire l'entrée de mon jardin en patio, le transformer en patios de Cordoba et planter des géraniums, lierre, des géraniums, n'importe quel géranium, de toutes les couleurs, du pélargonium. Ce que j'ai peint le mur en jaune et en rouge, comme le drapeau espagnol, et j'ai mis des pots multicolores, plusieurs couleurs. Et là, puisque je peux faire des boutures, je ne vais pas faire des boutures, je suis pressé, donc je suis allé acheter des pélargoniums déjà prêts, déjà en fleurs, pour les installer dans les pots où je veux planter les pélargoniums. Parce que si je vais faire une bouture, je vais attendre au moins 2 ans avant qu'ils vont commencer à grandir. J'ai pas le temps pour ça, donc je suis allé acheter des pélargoniums déjà prêts dans le marché, sur le marché plutôt. Voilà. Bon, c'était tout sur la plante. J'ai plus rien à dire et voilà. Bah, il y a un petit truc que j'ai oublié de dire. Bon, c'est pas grave, je vais faire un montage. Bon, moi je vais pas le faire, hein. Comme ils disent que pour empoter le pélargonium, en général quand on lit sur les pélargoniums et les géraniums, quand on va le rempoter ou la mettre en pleine terre, il faut éliminer toutes les fleurs. Laisser la plante s'installer plutôt de se préoccuper à faire des fleurs. Il doit s'installer et la floraison sera plus généreuse. Je ne sais pas, moi j'ai toujours planté mes pélargoniums, mes géraniums sans couper les fleurs, ils ont toujours fleuri. Donc, ce sont les spécialistes qui le disent, hein. Bon, moi, c'est pour ça que je le dis. Sinon, moi personnellement, bien sûr, je ne vais pas détruire la floraison de mes pélargoniums, je vais les garder, je ne vais pas couper les fleurs quand je vais les rempoter dans les pots colorés là. C'était juste pour vous dire ce que disent les spécialistes. اوكي هلا نحن بدنا نحكي عن البيلارغونيوم جرانديفلورم. البيلارغونيوم اجران فلور اللي وردتها كبيره، هيدي ابريد ما بنلاقيها بالطبيعه، هيدي ابريد البشر هن عاملينها، طبعا بيلقحوا الورد والانواع لتعطينا هيدي النبته. هلا البيلارغونيوم هي جيرانيوم، بيلارغونيوم جيرانيوم هي نفس الفصيله نفس الشيء، بس هيدي بيسموها بيلارغونيوم. هي حسب الورد بيسموهم، حسب نوعية الورد. هلا أنا كتبت النوتات اللي بدي أحكي عنهم، الإتابات، منشان ما أنسى أحكي عن شيء. بدنا نبلش أول شيء بالأصل. البيلارغونيوم أصلا من جنوب أفريقيا، مثل إجمالا بالأغلب الأوقات كل شيء بيلارغونيوم، كل شيء جيرانيوم أصلا من جنوب أفريقيا. خاصة هيدي البيلارغونيوم، هيدي النوعية، هيدي من جنوب افريقيا. هفرجيكم اذا مش مبينة كثير. هيا. اوكي. هلا بدنا نبلش، يعني اللي بيحكي عن جنوب افريقيا عم نحكي عن نبتة بتحب الشرب، بتحب الشمس وما بتحب المي. بدنا نبلش بالتمبيراتور، التمبيراتور اللي هي الطقس تاعولها. البيلارغونيوم بحياتكم ما تحطوها برا اذا كنتوا بمنطقه في برد، يعني مش لازم البيلارغونيوم الحراره تنزل عليها كل الشتاء. عم نحكي، ما عم نحكي عن فترات صغيره، كل الشتاء مش لازم الطقس الحراره الجو ينزل تحت ال10 درجات. يعني البيلارغونيوم لازم يضلوا بالشتاء بين 12 ل 10 درجات ماكسيموم. اذا عندنا عاصفه، اذا كنا بمنطقه فيها برد بحدود ال10 تقريبا ومرقت عاصفه، بصير انا عندي اياه بالجنوب، تمرق عاصفه اوقات، تنزل الحراره بين 4 ل 5 درجات، اوقات درجه واحده بس، هول لايام معدوده، يعني نحكي عن 3 4 ايام مش اكثر. ما حيصير فيها شيء للبيلارغونيوم، ما حتموت، حتضلها خضراء وتكفي حياتها. بس اذا كنا بمنطقه الحراره بتنزل كل الشتويه لتحت ال5 درجات او 6 درجات، الافضل تتركوها ببو وتفوتوها لجوا دائما على الضوء، يعني تحت شباك، او اذا كانت بالارض بدكم تغطوها بفوال ديفيرناج. فوال ديفيرناج هي مثل قماشه بيضاء
بتفوت الهواء وبتفوت الاكسجين على النبته وبتفوت النور وبتحميها بنفس الوقت من البرد، اسمها فوال ديفيرناج. شو كنا عم نحكي؟ هلا عندي منها بالجنوب وما في ولا مشكله. بالجنوب انا على 700 متر، الحراره بتضلها بين 12 ل 10 اوقات 8، بس بالعواصف تنزل الحراره لايام معدوده مثل ما قلت لكم 3-4 درجات، ما في اي مشكله، بس مش لفتره طويله. اذا بتتركوا النبته تحت 10 درجات لفتره طويله النبته حتموت وما حتتحمل البرد. بذكركم هيدي نبته اصلا من جنوب افريقيا، يعني من منطقه شوب. اكسبوزيسيون مطرح ما لازم نزرعها، البيلاغونيوم، الجيرانيوم، كل شيء جيرانيوم بالبيلاغونيوم تحت الشمس. اذا بدكم انه البيلاغونيوم تعطيكم ورد بدكم تحطوها تحت الشمس، ابدا مش بالفي. اذا كانت بالفي ما حتعطيكم ورد، او اذا اعطتكم ورد حتعطيكم بكميه كثير قليله. بدكم الجيرانيوم تاعولكم تنجح، حطوها تحت الشمس. الأروزاج، السقاية، البيلاغونيوم أو الجيرانيوم، بدنا نحكي أنا بقول جيرانيوم لأنه نفس الشيء، نفس الفصيلة ونفس العناية. البيلاغونيوم ما بتحب المي، فبدكم تسقوها بالصيفية إذا كانت ببو أو بالأرض، مش أكثر من بالصيفية عم نحكي، مش أكثر من مرة بالجمعة. ولازم تتأكدوا دايما إنه الأرض بلشت تنشف على النص تقريبا قبل ما تسقوها. طبعا ما تتركوها كلها تي بس لأنه مانا كاكتوس هيدي، يعني بس الارض بتبلش تنشف على النص ببين على النظر اصلا ترجعوا تسقوها. اذا كانت الارض من فوق بعدها رطبه، حتى لو كنتوا عندكم بالعاده تسقوها مره بالجمعه والارض تاعولكم بعدها رطبه من فوق، يعني النبته ما بدها مي، ما تسقوها. اذا جيتوا سقيتوها حيصير عندها زياده مي، حتهروا لها شروشها والنبته حتموت. فبالصيفيه انا بحكي عن تجربتي، بالصيفيه انا بسقيهم مره بالجمعه، بالشتويه لانه انا ما عندي يوم ببو، عندي يوم بالارض. بالبو مره كل 10 ايام، مره كل 15 يوم. بالشتويه تاكدوا انه الارض بلشت تنشف. اذا كانت موجوده بالارض ابدا بالشتويه ما تسقوها لانه اصلا عم بتشتت وفي برد، الارض بدها تضلها رطبه. وهيدي الغلطه اللي عملتها انا على فكره من 8 سنين تقريبا. اشتريت اول بيلاغونيوم، كانت هيدي اللون، هيدا اللون، ما كنت اعرف ابدا شيء عن النبته. شو بلشت اعمل؟ اسقيها كل يومين كل 3 ايام، بعد شهر النبته ماتت، ما تحملت، اهتروا شروشها وماتت. السنه الثانيه جيت اشتريها، قريت منيح عن بيلاغونيوم، فتت على جوجل، قريت واخذت نصايح خبراء وصرت اعرف شوي عن النبته. ثاني سنه اشتريت هيدي بيلاغونيوم لونها زهر فاتح، يعني عم نحكيكم من 7 سنين. حطيتها بالبو، بلشت تسقيها، بلشت تعطيني ورد. حطيتها بالجنوب على بجنينتي، يعني على التصوينه. بعد شهرين اختفت الورده، سرقوا لي اياها. مبروك. من 5 سنين تقريبا اشتريت جيرانيوم بهيدا، بيلاغونيوم بهيدا القياس، كانوا 4، حطيتهم بالبو. هلا هيدي اخر شيء بفرجيكم على فيديو كيف صاروا. خلينا نكفي شو لازم نحكي. فمثل ما قلت لكم انتبهوا على السقايه. الورده تبعها هي البيلاغونيوم بدها تبلش تعطينا ورد حسب. هلا هون نحن باول الربيع وهيون عاملين ورد لانه تحت خيم وتحت الخيمه دائما في شوب، فبدها تورد اسرع. انا الجيرانيوم البيلاغونيوم تاعولي بعضهم بالجنوب في برد اكثر، بعضهم خضر، بعد ما اعطوني ولا ورده. بالجنوب تعطي البيلاغونيوم وردتها اخر الربيع تقريبا. باوروبا تقريبا بالصيفيه، اخر الربيع اول الصيفيه بتعطينا الورده تاعولتها. بس اذا كان بمنطقه في شوب بدها تبلش تعطينا الورده تاعولتها باول الربيع، مثل هيدي الحالات. بدها تعطينا الورده تاعولتها بكميه كثير كبيره بالربيع وبالصيفيه، من بعدها بدها توقف، بدها تبلش تعطينا بس ورد رجعي بيسموه، يعني ورده وردتين لاخر الخريف اذا كنا بمنطقه شوب. واذا كنا بمنطقه برد مثل اوروبا لاول الخريف بدها تعمل ستوباج، يعني ما عادش حتعطينا ولا ورده لانه ببلش تتغير الطقس، يبلش البرد. هيدي نبته بس يكون في برد ما حتعطينا ورد، شيء طبيعي. بدها شوب لتعطينا ورد. شو قلنا؟ وين وصلنا؟
السول التراب تاعولها. هلا هيدي النبته حتتحمل الارض الكلسيه والارض الجنينه، لانه انا ارضي كلسيه وعندي يوم بالقلب الارض صار 5 سنين، كل سنه بيعطوني ورد بكميه كبيره حفرجيكم عليهم اصلا، فما في ولا اي مشكله، النبته بتتحمل الكلس بالارض. بس الافضل اذا كنتوا هي عم بحكي اذا كنت بدكم تزرعوها بالارض، وانتبهوا دائما انه الارض تاعولكم ما تكون ارض تحفظ المي، اذا كانوا ارض تحفظ المي ما تزرعوها هونيك. قلت لكم هيدي النبته ما بتحب الاراضي اللي بتحفظ المي، ما بتحب كتر المي بشرشها. البيلاغونيوم والجيرانيوم، كل الفصائل الجيرانيوم اذا بدكم تتركوها ببو، الافضل تزرعوها بتيرو سبيسيال جيرانيوم، في تراب اسمه سبيسيال جيرانيوم، هيدي افضل شيء للجيرانيوم والبيلاغونيوم لانه معمولين خصوصي لهم. اذا ما لقيتوا ما في مشكله، فيكم تستعملوا التراب تبع الجنينه، او ساعتها تجيبوا لانه هيدي نبته حتعطينا ورد، فيكم تجيبوا ساعتها تيرو سبيسيال بلانت فلوري، يعني تيرو خصوصي للورد. هلا رامبوتاج، بدنا نحكي عن الرامبوتاج كيف بدنا ننقلها. هلا هيدي النبته اذا كانت بقلب الارض ما في مشكله، ما حنرجع ننقلها، بس اذا كانت مثلا هيدي عمرها تقريبا شي سنه ونص، اذا كان بهيدا البو تقريبا هلا اذا ما حنتركها فيها تبقى بهيدا البو بعد شي للربيع الجاي، بس كل سنتين اجمالا كل سنتين ونص البيلاغونيوم او الجيرانيوم بدنا ننقلهم ببو اكبر شوي. الرامبوتاج حكينا، بدنا نحكي عن الانغري كيف بدنا نغذي النبته. طبعا هيدي نبته بدها تعطينا ورد، فبدنا نغذيها بسماد للورد، يعني انغري سبيسيال بلانت فلوري، سماد للورد، مره كل 3 جماع، مره بالشهر بالربيع وبالصيفيه. طيب تشحيل، كان بدنا نحكي شيء عن الرامبوتاج، هلا برجع بحكي فيها. التشحيل، البيلاغونيوم والجيرانيوم من اخر الخريف تقريبا، اول الخريف حسب المناطق، اذا كنا باوروبا بدنا نبلش اول الخريف، اذا كنا بلبنان اخر الخريف، يعني قبل ما نبلش نسقع الدنيا كثير منيح، يعني عم نحكي شهر 10 شهر 12 مش 12 شهر 11 تقريبا. بنقص البيلاغونيوم على النص، يعني عندنا اياها هيدي عملتنا الورده خلصت، عملت الورده وخلصت، صرنا بالخريف، نجي بدنا نقصها على النص. ليه؟ لانه اذا تركناها البيلاغونيوم بدها تبلش تطول بعد 3-4 سنين كل شيء ورا حيصير خشب، حيصير منظره كثير بشع، وحتصير تعطينا ورد اقل، منظرها كثير بشعه، حتفكروها انه بلشت تتعجز، ابدا ما بتعجز، بس لانه ما شحلتوها تركتوها تطلع وتطول. فكل سنه بهيدا الوقت قبل ما تبلش السقعه نرجع على البيلاغونيوم تاعولنا على النص، بنقصهم وبنكب كل شيء وبنتركها لترجع تفرخ. بتفرخنا ساعتها، بتصير تعملنا ترود جديد، فنود جديد، بتعطينا بالربيع ورد اكثر، لانه بيكون عندنا عده فنود بلشت تفرخ، بتصير اكبر، بتصير كومباكتي، يعني ما عادش بتصير طويله، بترجع بتضب على حالها، بتعطينا مثل بول كبير كلها ورد. فالتشحيل كثير مهم للبيلاغونيوم وللجيرانيوم. بوتوراج كيف بدنا ملتيبليكاسيون، كيف بدنا نشتل منها، كيف بدنا نكتر منها. فينا نزرعها بذر، شو بدكم بهالشغله لبكه. الافضل بالجيرانيوم والبيلاغونيوم تقصوا بالصيفيه تيج تقريبا على 10 سم او 15 سم، بنشيل كل شيء ورق، بنترك لهم تقريبا ورقتين من فوق، وبنشيل كل شيء ورد، مش لازم بس تعملوا بوتوراج يعني تشقفوا منها، تزرعوا منها للشتله، مش لازم يكون في ورد عليها. بلا ما الشتله تهلك حالها لتعملنا الورده، بدنا اياها تعمل شروش. بنحطه طبعا بنشكها بتيرو سبيسيال بوتوراج، تيرو خصوصي للتشكيل. اذا ما لقيته مش مشكله، تيرو يونيفرسال ما في اي مشكله. وطبعا لما بنعمل بوتوراج
سوري مش بس الجيرانيوم او البيلاغونيوم، بكل شيء بوتوراج لما بنشتل منها، لما بنشتل النبات بالاحرى لازم نتاكد دائما انه الارض تضل شوي رطبه، مش لازم الارض تبع البوتور تبع البيبيات الصغار اللي نحن شتلناهم انه يبسوا، لانه الشروش الصغار اللي بدهم يبلشوا يفرخوا كثير حساسين على الجفاف، ما بيحب الجفاف، بيحب الرطوبه. فلازم ننتبه دائما انه الارض تاعولها تكون شوي رطوبه، شوي رطبه بالاحرى. هلا بدنا نحكي، وصلنا على الانسكتومالادي. الانسكتومالادي هي الحشرات والامراض اللي بتجي عليها. مثل ما قلت لكم هيدي النبته ما حتحب كتر المي، فاذا كترتوا لها مي بالارض تاعولها حيصير عندها امراض فطريه على شروشها، حتهروا لها شروشها وحتقتلوا الشتله، وما عادش في ابدا مجال انكم ترجعوا تساعدوها لتعيش. هلا كمان بالنسبه للفطريات عندنا الغوي هي مثل بودره لونها اورانج، في منها على الورد الجوري كمان، وبتجي على البيلاغونيوم وعلى الجيرانيوم. هلا اذا عندنا ورقتين ثلاثه فيها غوي مش مشكله، بنقصها بنروح نحرقهم، ما بنكبهم بالجنينه ابدا، بنتخلص منهم باي طريقه. واذا كان عندنا اتاك كبير، يعني اذا النبته كلها كانت غوي، ساعتها ما عادش في مجال، اذا بدكم تساعدوها للشتله بدكم تستعملوا فونجيسيد. فونجيسيد هي دواء خصوصي للفطريات، انا ما بنصح فيها، فانا بفضل شيل الورق اللي بلش يعملنا غوي او امراض فطريه منشان ما يصيروا بكثره على النبته. كيف بدكم تتخلصوا، كيف بدكم تحموا الجيرانيوم او البيلاغونيوم انه ما يصير عندها امراض فطريه على الورق؟ هيدي النبته منا نبته استوائيه، ما بتحب المي على ورقها، فابدا ما تسقوا مي على ورقها. اذا سقيتوا مي على ورقها، اذا حطيتوا مي على الورق تاعولها حيصير عندها زياده رطوبه، وهيدا الزياده الرطوبه حيعملها الديكلونشي تبع الامراض الفطريه، حيجيب لها امراض فطريه. ابدا بس بدكم اسقوا الارض وما تحطوا مي على الورق. عندنا كمان الالوغود هي حشره كثير صغيره لونها ابيض، بسموها بالفرنسي موش بلانش او بابيون بلانش. هي فراشه كثير صغيره طولها تقريبا ميلي، بس هيدي الفراشه حتى لو اذا كانت بكثره على النبته، حتى لو استعملتوا مبيدات، هيدي عندها مقاومه كثير قويه، ما بتموت بسهوله. فاول ما نبلش نشوف، وبتتكاثر بسرعه على فكره، باول ما بنشوف الورود هي بابيون بلان صغار على الورق تبع النبته، شو بنجي بنعمل؟ بنجيب سكوتش او شيء بيلزق وبنصير نلقطهم منشان نخلص النبته منها، لانه اذا بتتركوها اذا كثرت على النبته طبعا بدها تصير تمص الغذاء تبع النبته، والنبته اخر شيء حتموت. عندنا كمان شو اسمه هول المن الاسود او المن الاخضر، هول اهين شيء. صابون، بتجيبوا صابون بتخلطوها مع مي وبتقصوا كثير منيح على النبته مره واحده 10 دقائق ربع ساعه. انا باكد لكم انه ما حتلاقوا ولا من على النبته، لانه كله بيكون مات. المن كثير حساس على الصابون. عندنا اخر شيء يلي بيجي المن القطني. المن القطني اذا كانت بكثره ما عادش فينا نساعدها للشتله، فبدنا نستعمل مبيدات. انا ضد المبيدات لانه هول مواد سامه. اول شيء حتاذوا الشتله، حتاذوا حالكم، حتاذوا الارض، وحتاذوا الحشرات المنيحه للجنينه مثل البومقاص، مثل الكوكسينيل، مثل النحل مثلا. فشو بنجي بنعمل؟ اول ما نبلش نشوف انه في من قطني على النبته، كورنون، كوتون تيش، حيلا شيء عصايه صغيره، تجوا بتشيلوا المن القطني، بتمعسوها، بتقتلوها. طبعا ما بتتركوها عايشه بتكبوها لانه حترجع تجي. بتجيبوا قطني مع سبيرتو وبتمسحوا محل ما كانت المن القطني، او سبيرتو بتقصوا محل ما كان المن القطني، وخلصت القصه. منا عويصه، منا هلا تذكرت. بالنسبه للورد، هلا ذكرت لكم في شيء بدي احكي عنه ونسيت. بالنسبه للورد في شغلتين. اذا البيلاغونيوم او الجيرانيوم اذا بدكم اياه تعطوكم ورد بكميه كثير كبيره، بدكم قللوا المي عليها. اذا سقيتوها كثير ما حتعطيكم ورد بكميه كبيره، لانه النبته اللي تعطينا ورد بكميه كبيره لازم يصير عندها ستريس. يعني
باول الربيع بدنا نوقف السقايه تقريبا جمعتين، اذا كنا نسقيها مره بالجمعه بدنا نصير نسقيها بس مره كل جمعتين. النبته حيصير عندها ستريس، حتفكر حالها انه بدها تموت، فبتصير بدها تعمل ولد لتعمل بذر تاعولها ليصير عندها ديسندانس بيسموها، يعني بيسموها كيف بيسموها بالعربي؟ ليكو انا لغتي بالعربي شوي ثقيله وبنسى الكلمات لانه تعلمت عربي كان عمري 22 سنه، انا كنت عايش برا. بتقول النبته شو بتقول لحالها؟ ما عادش عندي مي بارضي، يمكن حموت، خليني اعمل ورد، خليني اعمل بذر منشان السلاله تاعولتي، هي الكلمه، السلاله تاعولتي ما تختفي، تضلها ترجع تعيش لسنه الجاي ولسنه الجاي، مثل الورد بالربيع نفس الشيء. فبتقللوا سقايه عليها منشان تعطيكم ورده بكميه كبيره. البيلاغونيوم جيرانيوم سقيتوها كثير حتعطيكم او ابدا ما حتعطيكم ورد او حتعطيكم بكميات كثير قليله. شغله ثانيه، هلا انا ما بعملها، انا شخصيا عم بحكي عن تجربه ما بعملها، بس الخبراء تبع الجيرانيوم والبيلاغونيوم بينصحوا فيها، يلي بده يعملها هو حر، انا ما بعملها. بيقولوا اذا يلي بده يعمل رومبوتاج، يعني بس بدك تنقل البلانت او بدك تزرعها بالارض، بدك تقص كل شيء ورد على النبته، تتركها بلا ورده بالمره وتحطها بالارض، لانه الورده لما بتكون عم تعمل النبته لما بتكون عم تعمل ورد، الكونسنتراسيون يعني كل همها انها تغذي الورد تاعولها. فاذا بدكم انه البلانت تتاقلم بسرعه بالارض وتعطيكم بكميه كبيره بعد شي شهرين تقريبا ورد، بدكم تقصوا كل الوردات قبل ما تزرعوها لتتركوا النبته تتاقلم بارضها. هيدا مش الحكي تاعولي، انا قلت لكم ما بعملها، هيدا حكي تبع الخبراء. انا شخصيا انا ما بعملها، انا كل عمري بزرع البيلاغونيوم والجيرانيوم مثل ما هن مع الورده تاعولتهم وبضلها تعطينا ورد، فما عندي مشكله بهيدا الموضوع. هيدا كل شيء كان عن النبته، ما عادش عندي شيء احكيه وبس. سوري قلت لكم بدي فرجيكم على البيلاغونيوم تاعولي ونسيت، سوري. هلا انا لما اشتريتهم من 5 سنين كانوا مثل هيدا، كانوا مثل هيدا القياس، كانوا اربع الوان، حطيتهم. هي ثاني سنه، هيدا تليفون امي هلا انه ما عندي اياهم للوردات. هي ثاني سنه بالربيع بلشوا يعطوني الورده تاعولتها، وهولي السنه الماضيه شفتوا كيف صارت تكبر كثير. مثل ما قلت لكم اذا بتشحلوها كل سنه بدها تصير تكبر وبتصير بهيدا الشكل. هلا انا وشغله ثانيه خليني احكي فيها فرض مره، ليه اشتريت 5 بيلاغونيوم وما شتلتهم؟ لانه اذا بدي شتلهم بدهم ينطر شي سنه ونص سنتين لتعطيني ورده، بس انا ماني فاضي، انا مستعجل، بدي اياهم كبار واعطيني ورد. ليه؟ لانه اذا سمعين بالباتيوس دي كوردوبا، هي بالاندلسيا باسبانيا، في منطقه اسمها فيستيفال تبع باتيوس دي كوردوبا، لوس باتيوس دي كوردوبا، بتلاقوا كل البيوت كلها بويات ملونه مع كلها جيرانيوم بكل الانواع وغير انواع ورد، شيء كثير حلو. فكثير عجبني هذا المنظر، قلت بدي اعمل هيك بالجنينه تاعولتي. فشو عملت؟ الانتريه تبع الجنينه شي مره بدي فرجيكم عليها. الانتريه تبع الجنينه قلت بدي اعملها شوي اسبانيه، لونت الحيط، عندي حيط طويل تبع الباركينج، عملته احمر واصفر مثل عالم اسبانيا، وجبت بويات ملونه وحطيتهم بكل على الحيط، ودندرت كامبو كمان، وجبت جيرانيوم وجبت بيلاغونيوم. نطرت لجيب غير الوان لانه ما في اجيب نفس الالوان. هلا لقيت الالوان اللي بدي اياها، ما كان عندي منها، عندي 5 فويات فاضيين بعد، فهول حيروحوا بالفويات. لعبي الانتريه تاعولي تصير شوي، طبعا مع الزمن بدنا نتركهم ليكبروا لينضجوا، بصير عندي الهدف اللي انا عم فتش عليه. فماني فاضي ابدا اعمل شتل منهم، اعمل بوتيوراج، انا مستعجل، فكرمال هيك اشتريتهم جاهزين. اصلا منهم غاليين، يعني منهم غاليين، ففيكم تشتروهم جاهزين وبلا ما تعملوا بوتيور، او اذا انتم بدكم تلعبوا تتسلوا او تعملوا تجارب فيكم تعملوا بوتيور تاعولها.